گوادر ءَ ایف آئی اے گوادر ءِ نیمگ ءَ مزنیں کاروائی کنگ بوتگ۔ کاروائی ءَ چار درملکیاں ہوار 54 تارکین وطن دستگیر کنگ بوتگ۔ ایف آئی اے گوادر ءِ ڈپٹی ڈائریکٹر آصف نسیم ءَ گوشتگ کہ ایس ایچ او معراج بلوچ ءُ عبدالغفار ءِ سروکی ءَ جیونی ءِ جتائیں دمگاں انسانی اسمگلر ءِ ہلاپ کاروائی کنگ بوتگ۔ انسانی اسمگلر ءِ اڈہ ءُ زری سیمسر ءَ چہ بغیر سفری دستاویزات ءَ سفر کنوکیں 54 مردم دستگیر کنگ بوتگ۔ ڈپٹی ڈائریکٹر ءَ اے ہم گوشتگ، دستگیر بوتگیں مردم زری راہ ءَ چہ ایران ءَ روگ ءَ بوتگ اَنت۔ واشک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ سی ٹی ڈی اہلکار بیران بوتگ۔ پولیس ءِ ردا واشک ءِ جاہمنندیں سی ٹی ڈی سب انسپکٹر اسرار احمد گوستگیں روچ ءَ وتی برات ءِ دکان ءَ نشتہ بوتگ۔ اے نیام ءَ یک ناشناسیں مردمے ءَ تیرگواری کنان ءَ فرار بوتگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ اپوزیشن نیمگ ءَ چہ مشترکہ قرارداد نمبر 37 پیش کنگ بوتگ، ہما کہ اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری، نواب محمد اسلم خان رئیسانی، سید ظفر علی آغا، جناب رحمت صالح بلوچ، مولانا ہدایت الرحمان، اصغر علی ترین ءَ ہوار ایدگراں پیش کتگ۔ قرارداد ءَ گوشگ بوتگ کہ صوبہانی قومی فورس مضبوط کنگ بہ بیت، پرچا کہ فورس صوبہ ءِ 85 درسد رقبہ ءَ امن ءُ ایمنی برقرار ایر کنگ ءَ تاریخی کرد ادا کنگ ءَ اَنت۔ قرارداد ءَ محکمہ داخلہ ءُ قبائلی امور ءِ نیمگ ءَ چہ لیویز فورس ءَ جوانیں سلاہ، بلٹ پروف گاڑی ءُ جوانیں تربیت فراہم نہ کنگ ءِ سرا تشویش درشان کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ ڈاکٹر نبیلہ انور ءُ ایدگرانی آئینی ءُ توہین آمیدگس ءِ درخواست گوشدارگ بوتگ۔ آمیدگس ءَ ایڈیشنل ایڈوکیٹ جنرل ءُ ڈین پی جی ایم آئی ءَ 60 ڈاکٹرانی لڑ پیش کتگ کہ آہانی پیمنٹ ءِ معاملات منظور کنگ بوتگ اَنت۔ آمیدگس ءَ کڈنی داتگ کہ پی ایچ ایم آئی ءِ ٹرینز ءِ ادائیگیاں ہچ وڑیں دیری کنگ مہ بیت۔ آمیدگس ءَ سیکرٹری جان سلامتی ءَ کڈنی داتگ، جان سلامتی محکمہانی ماڑیانی سرا درقانونی قبضہ 15 روچ ءِ تہا نوٹس شنگ کنگ بہ باں ءُ اسپتالانی احاطہ ءَ ہچ وڑیں سیاسی مچی ءِ اجازت نہ بیت۔ صوبہ ءِ بازیں ضلعاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ قلات ءَ منفی 9، زیارت ءَ 7، ژوب ءَ 2، کان میٹزئی ءَ منفی 6، نوکنڈی ءَ 1، تربت ءَ 11 ءُ سبی ءَ 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی حلقہ پی بی 45 ءِ 15 پولنگ اسٹیشناں ری پولنگ ءِ سرا پیپلز پارٹی ءِ امیدوار میر علی مدد جتک ءَ سوبمند قرار داتگ۔ آر او ءَ فارم 47 شنگ کتگ۔ جمعیت علماء اسلام ءَ آر او کارگس ءِ ڈن ءَ زہرشانی درشان کتگ۔ دومی نیمگ ءَ آر او کارگس ءِ دیما کنٹینر جنان ءَ پولیس ءِ مزنیں کچے تعینات کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میڈیا ءَ گوں تران کتگ ءُ گوشتگ، پولیس ءُ لیویز فورس ءِ متوازی نظام ءِ سرا غور کنگ بیت ءُ اے نیام ءَ زوت ءَ فیصلہ کنگ بیت۔ زہرشانی ءِ درگت ءَ آئی ءَ گوشتگ کہ زہرشانی کنوکاں گپ کنگ ءِ موہ دئیگ بیت۔ لین ءِ لوڈشیڈنگ ءِ سرا ہم تشویش درشان کنان ءَ گوشتگ، صوبہاں لین ءُ گیس ءِ فراہمی یقینی جوڑ کنگ بیت۔ کوئٹہ ءَ امن ءُ ایمنی ءِ پیش نظر دو روچ ءِ واستہ موبائل فون ءُ انٹرنیٹ سروس بند کنگ بوتگ اَنت۔ محکمہ داخلہ بلوچستان ءِ بنشون ءِ ردا موبائل فون ءُ انٹرنیٹ سروس منگل 7 جنوری ءَ شپ ءِ ساعت 12 ءَ بحال کنگ بیت۔ دومی نیمگ ءَ جے یو آئی فے ءَ مروچی تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جتگ۔ مینا مجید بلوچ ءَ نیشنل پارٹی ءِ باسک کلثوم نیاز ءِ ایس سی ہلاپ غیر پارلیمانی سرا مبینہ گشتانک ءِ مذمت کتگ۔ آئی ءَ گوشتگ، ایس سی قربانی نظر انداز کنگ نہ باں، اگاں ایس سی مہ بیت گڑا ناشرکار لوگ ءَ پترانت، مردم ءَ کشاں۔ ایس سی ءَ پارٹی ءِ راہشون ءُ ورکر ءِ جان رکینگ ءُ ہمک وہد ءَ مہلوک ءِ ہزمت کتگ۔ سابق صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءِ سرا ارش ءِ ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ ایچ ڈی پی ءِ چیئرمین پیسریگیں صوبائی وزیر خالق ہزارہ ءِ لوگ ءَ ڈونگی مقدمہ تھانہ قائد آباد ءَ درج بوتگ۔ ایف I R ءِ متن ءِ ردا مقدمہ خالق ہزارہ ءِ مدعیت ءَ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ خالق ہزارہ ڈونگی ءِ سرا مزاحمت ءِ نیام ءَ ٹپی بوتگ، چوشکہ ملزم ابوالحسین دستگیر کنگ بوتگ۔ لکی مروت ءَ ناشرکارانی تیرگواری ءَ دو پولیس اہلکار شہید بوتگ۔ پولیس واکدار ءِ ردا صوبہ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءِ دمگ خیرو خیل پکہ ءَ تھانہ غزنی خیل ءِ حد بنداں جابو خیل ءِ نزیک ءَ ناشرکاراں پولیس اہلکارانی سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو پولیس اہلکار حکمت اللہ ءُ خان بہادر شہید بوتگاں۔ دوئیں اہلکار ڈاک ءِ ڈیوٹی ءَ بوتگاں۔ حکومت ءُ تحریک انصاف پی ٹی I ءِ نیام ءَ برجاہیں مذاکرات ءَ ڈیڈ لاک برقرار اِنت۔ حکومتی بنشون ءِ ردا تحریک انصاف ءَ نبشتہی وڑا وتی دراہیں لوٹ نہ دیگ ءِ ڈیڈ لاک ءِ سبب ءَ جوڑ بوتگ۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ ہم مذاکراتی کمیٹیانی دیوان توار جنگ ءَ چہ پرہیز کتگ۔ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند ءَ پد تحریک انصاف نبشتہی چارٹر آف ڈیمانڈ ءِ فیصلہ کنت۔ چارٹر منگ ءِ دروشم ءَ تحریک انصاف حکومت ءَ گوں نبشتہی معاہدہ کنگ کپیت۔ حکومتی بنشون ءِ ردا اسپیکر کارگس ءَ انگت ءَ مذاکرات ءِ سیمی دور ءِ واستہ ہچ فریق ءَ گوں رابطہ کنگ نہ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل کیس ءِ فیصلہ 13 جنوری ءَ داں موخر کتگ۔ آمدگسی عملہ ءَ گوشتگ کہ احتساب آمدگس ءِ جج ناصر جاوید رانا مروچی رخصت اِنت۔ احتساب آمدگس ءِ عملہ ءِ ردا 190 ملین پاؤنڈ اسکینڈل کیس ءِ فیصلہ 13 جنوری ءَ گوشدارگ بیت۔ اے درگت ءَ آمدگسی عملہ ءَ نیب پراسیکیوٹر ءُ پی ٹی I ءِ وکیل ءَ سرپد کتگ۔ ڈی سی کرم ءِ سرا تیرگواری کنوکیں دو مبینہ شرپسند دزگیر کنگ بوتگاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا دزگیر بوتگیں ملزمان ایف I R ءَ نامزد اَنت۔ دوئیں شرپسند تفتیش ءِ واستہ ناشناسیں جاہ ءَ دیم دئیگ بوتگاں۔ دومی نیمگ ءَ کوہاٹ ءَ اعلی سطح ءِ دیوان ءَ 4 جنوری ءِ مجرمانی حوصلہ افزائی کنوکانی ہلاپ ہم ناشرکاری مقدمہ جم کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپاری ہفتگ ءِ مثبت بندات بوتگ۔ اثاثہ بازار ءِ 100 انڈیکس 924 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 118,511 ءِ سرا اتکگ۔ تنیگت ءَ بیپار ءِ نیام ءَ انڈیکس 118,735 پوائنٹ ءِ برزی سطح ءَ اِنت۔ گوستگیں بیپاری ہفتگ ءِ انڈیکس 117,586 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ کمیں گہتری گندگ بوگا اِنت۔ انٹر بینک ءَ بیپار ءِ بندات کلدار ءِ قدر ءَ 0.03 درسد ءِ گیشی ریکارڈ بوتگ۔ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار 8 پیسہ ءِ گہتری ءَ چہ 278.48 کلدار ءِ سرا اِنت۔ مرکزی بینک ءِ ردا گوستگیں ہفتگ ءَ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار 9 پیسہ یا 0.3 درسد ءِ کمی ءَ گوں 278.56 کلدار ءَ بند بوتگ۔ کراچی ءَ مروچی درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ سر بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔